کننگ بھاز کیک، قرآن نا کچاری کہ مر اسکا ہننگ کیک، تہجد خواننگ بھاز کیک، انت اس کہ کے تو ورنائی ورنائی ءِ کننگ کیک۔ پیر مس است خواہک، لیکن خنک تے ہیت ءِ تہ ہلپسہ، خفک ہیت ءِ تہ ہلپسہ، نک ہیت ءِ تہ ہلپسہ، دماغ ہیت ءِ تہ ہلپک، داسہ کروس ہیت چکا تا انت اسکا۔ پائک کہ کاوہ، واعظ خف تورو، کرے۔ ہاں، خف تورو انت اسیٹ۔ پائک کہ کاو مسجد آ جماعت آ، خنپک امر ہنو۔ پائک کہ کاو اللہ نا بندگی کیو، سلیو، نک کاریم کپسہ، امر سلو، امر اللہ نا بندگی کرو۔ اللہ، دا بھلو نعمت اسے کنا مہربانک ورنائی۔ ہندا خاطران ازر بزرگ اس پاننگ ٹی ءِ کہ در جوانی توبہ کردن شیوہ پیغمبری است۔ ہر کس ورنائی ٹی توبہ کے، اللہ نا بندہ اس جوڑ کے تینے، دا تو پیغمبر آتا طریقہ ءِ۔ وقت پیری گرگ ظالم می‌شود پرہیزگار۔ پیری ٹی تو ہمو خرما بھی توبہ کیک۔ مہالو نئے الاسس ملا نا عیدی ءِ، نئے الاسس بے وس نا بلہ نا دھیڑو ءِ، رہڑوسا درسا کریکہ، داسہ پیر مس بے وس نا دنانک تمار، داسہ پائے توبہ کیک۔ داسہ توبہ کروفس زوت آ تینا۔ بٹوری نی کشکنگ کپیسہ، دنانک نے ہنار، ہفنگ نرنگ نی کپیسہ تہ، طاقت نے سلیس تو داسہ توبہ کروف پین انت اس کرو۔ ورنائی ٹی توبہ کننگ اللہ نا رضا نا گڑاسے، پیری ٹی توبہ کرے تبھی بھلو غنیمت اسے، لیکن ورنائی نا توبہ نا مٹ مفک۔ اللہ پاک ننا نوجوان آتے ہندا جوانی ٹی تینا بندگی ءِ نصیب عطا فرمائے۔ گڑا چارے ورنا امہ مرو، اگر دنیا ٹی اللہ نا بندگی ءِ کرے ورنائی ٹی، حشرگاہ نا میدان آ پیشی نا وخت آ دے برو کاٹم آ سلو، زمین خیسن مرو باسنی آن تہ۔ سیخا نا ذات مروف، نئے ڈرخت اس مرو، نئے کرود اس، نئے خل اس، نئے پین اس، سیخا ہچ مروف بغیر اللہ نا عرش ئنا سیخا غان۔ گڑا اللہ جل جلالہ ہندا ورنائے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے کہ شاب نشأ فی عبادت اللہ، ہمو ورنا کہ ورنائی ٹی اللہ نا عبادت ٹی مشغول مسنے، گندو کاریم کتنے، تینا ورنائی آن ناجائزو کاریم کتنے، اللہ پاک ہمو میدان آن توار کرو ہترو عرش ئنا سیخا ٹی سلیفو تہ۔ کہ نی برک داڑے سیخا ٹی سلک ہونگا ڈکھیا مروس۔ دادے پارہ ورنائی ٹی اللہ ءِ راضی کننگ کہ قیامت آ اللہ پاک اودے تمامی تکلیف آتان بچائفک، ہمے دے ئنا باسنی آن بھی تینا عرش ئنا سیخا ءِ نصیب۔ معمولی ہیت اسے۔ ارٹمیکو فرمائفے صحتک قبل سقمک، اینو جوڑ اس، تندرست اس، بیماری نا بننگ آن مست دادے غنیمت اس سمجھیس کہ دا صحت آ بھی باور افک۔ ناگوار کڑکار کرو یعنی بیماری اس ہندنو کہ تینے آن اوڑان پاسنگس۔ درو اسکا کل جی ءِ جان کریرنے۔ سیال اس نے الو زور اٹ سیال تینا کرے کنے کہ ای نا تاتہ اٹ، ای نا بلہ اٹ، ای نا پیرہ اٹ، ای چا ہرانگان نا مر ئنا زور اٹ۔ انتئے کہ اینو پھگہ صحت ارے تا، اینو جوانے اور خواہ چار پیسہ دوٹی تا ارے۔ داسہ ہر کس سیال ءِ تہ، ہندا سیال، ہندا عزیز، ہندا جی ءِ جان کروکا سر تیرئی کن سیال آک ارا دے تماس، مسٹ دے تماس، جی ءِ جان کرور، بلہ نے ہرفیٹ، خیرات کریر کنے، نا کھڈ ٹی خدا شاغوک کنے۔ آخر کار تو اسے کا اگر ہندا بیماری نے مچہ لمبا مس، ہمو جی ءِ بلخدہ کروکاک بھی الگ کرور۔ داسہ خنگوس، خن ہڑسوس کہ نوا اسٹ بسکہ، کنے مچہ بڑزا کریکہ، پھٹی کنا دم ہشنگک، مچہ بڑزا کریکہ، دیر نظر اس تسک کنے۔ داسہ نظر نے سخت مرو، لیکن ہمو سیال آک کہ بھی داسہ غرض کروس۔ اللہ کنا مہربانک، صحت بھی بھلو اللہ نا مہربانی اور انعام اسے، اللہ پاک آن نن نم خواہین تہ۔ بیماری نا بننگ آن مست سائیں بیماری بس گڑا انت فائدہ اس چو تو داڑان انت اس کریٹ، عبادت کریٹ۔ نبی سائیں فرمائفے، اللہ غان، اللہ ءِ یاد کبو تینا صحت ٹی، اللہ یاد کرو نمے نما بیماری ٹی۔ امر صحت ٹی اللہ یاد کین، امر اللہ یاد کرو ننے بیماری ٹی۔ اینو نی صحت مند اس، جماعت نا نماز قضا کتئس ہڈ۔ رگو مسجد آ ہناس بسس۔ اللہ نا بندگی ءِ کریس، قرآن شریف نا تلاوت ءِ کریس، ذکر اللہ ٹی مشغول مسوس، تہجد خواناس، ہنت کہ نیکو کاریم اسک نی تندرستی ٹی تینا کریس تا، ناگمان بیمار مسوس۔ داسہ جماعت نا بانگ خفانے تما، است نے خواہک، لیکن ہننگ کپیسہ۔ ابو جوڑ مسٹہ ہناٹہ۔ قرآن شریف نا تلاوت نا ٹائم بس کننگ کپیسہ، تہجد نا ٹائم بس خواننگ کپیسہ۔ داسہ اللہ جل جلالہ آرڈر تیک فرشتہ غاتے کہ دا وخت آ کنا دا مے بش مسکہ تہجد خواناکہ، اینو ای اللہ بیمار کرینٹ تہ، آ ہلہ او خواناکہ، داسہ ہیلہ کبو ہمو ثواب ءِ تہ اونا لکھبو عمل نامہ ٹی۔ ای بیمار کرینٹ۔ اگر بیمار متوکہ تو کریکہ کنا بندگی۔ داسہ لکھبو ثواب ءِ تہ۔ جماعت آ ہنوک اس مسنے، لکھبو ایکہ تہ جماعت نا ثواب۔ قرآن شریف نا تلاوت کروک اس مسنے، داسہ کننگ کپک، لکھبو ایکہ تہ۔ دادے پارہ اللہ نا یاد کننگ کنا مہربان۔ مسٹمیکو فرمائفے، غناک قبل فقرک۔ اینو چار پیسہ دوٹی نے ارے، اللہ کس نا محتاج کتنے نے۔ غنی گری، غنی معنی بے پرواہ، کس نا پرواہ اف نے، کس نا محتاج افس۔ گڑا ہندا چار پیسہ اللہ تسنے نے، دافتان فائدہ ہلک، دافتے بے جا استعمال کپہ، خراب انگا جاگہ تا استعمال کپہ تا، بلکہ اللہ نا رضا نا کاریم تے کرک، حلال انگا جاگہ تا، نیک انگا جاگہ تا استعمال کرتا۔ اگر پھگہ ہندا دنیا غا باور افک پائے سہب ویگہ نا سیخا ءِ۔ دنیا سہب ویگہ نا سیخا ءِ۔ سہب ئنا ارے دانگی ءِ، ویگہ نا مروسکا دانگی ءِ۔ دنیا بھی ہندن ءِ، اسہ دے خنس اوڑتون ءِ، ایلو دے مروکا او بے وس محتاج ءِ ایڑتون ءِ، مسٹمیکو خنوسکا درکانے پین اسٹ تو ہنانے، دا بے وس بھی ہمون دیر دوی آٹے۔ دنیا ہندنو گڑاسے، اگر چار پیسہ اینو ارے ایتونے، رب ئنا رضا نا کاریم کروس، اگہ پھگہ نیست مروس بھی اللہ جل جلالہ نیکن ہمو ثواب آتے جاری تخو۔ دعا کبو اللہ ننا مالدار آتے بھی سخا نصیب عطا فرمائے، تینا کسر ٹی قربانی کننگ اور سخاوت کرنا توفیق ایتے۔ اگہ غریب اسے، محتاج اسے، تو او محتاج ءِ، اونا است ئنا تمنا ءِ تو اللہ چاہک، لیکن افی تو تہ است خواہک مسکہ ای کریٹہ۔ تو اللہ جل جلالہ اونا ہمو تمنا نا مطابق تیک۔ حدیث پاک ٹی بریک کہ بنی اسرائیل آتا زمانہ ننا پیغمبر آ مست ئنا بھلو ڈکال اس تما، قحط سالی اس۔ ہندن اسک کہ ہر کس چنڈ ئکہ سکھاکہ۔ اسہ شخص اس ہناکہ کسری، ریک ئنا بھلو بنج اس خنا۔ پیہن پیہنو خوڑتو ہندنو زیباؤنو۔ قدرت بندغ ءِ ہرا گڑا نا کہ خیال تمک تو ہمو است ٹی تمنا مریک۔ پائے ای امرو پیہنو ریکو ہیباؤ۔ ہو کہ خانسان نا کل نت مسرہ۔ آہا۔ ولدا مسرہ کنا۔ کنے اقرار اسک ہندا کل ای خدائے رضا بشخاٹہ غریب آتا۔ ہندا بھٹ مچا پیہن پیہنا ریکاک مریسو نت او مریسو کنا۔ کنے اللہ تو وعدہ اسک ای بہا کتوٹہ تا، ڈھکیتوٹہ تا تینکہ کل ءِ تا خیرات کریٹہ غریب آتا بشخاٹہ تسٹہ تاکہ او راضی مریسو۔ نئے ریکاک نت مسو، نئے دا بشخاتس تا۔ ننا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ اللہ جل جلالہ وحی نا ذریعہ اٹ سہی کرے کہ نے آن مست ئنا زمانہ غاتے ٹی اسہ کنا مے اس دہنو تمنا اس تخا، ریک آتے نت کننگ خواہا، ولدا بشخینگ است ٹی تہ بس، نئے نت مسر، نئے بشخاتا، لیکن ای اللہ تینا ہمو مے ئنا عمل نامہ ٹی ہندا ریک آتا خاصا ثواب لکھانٹ نت خیرات کننگ نا۔ دادے پارہ کنا مہربانک تمنا، لیکن تنگ دستانہ۔ اگہ چار پیسہ ارے ایتونے، تمنا کیسہ، کپیسہ، گڑا دا مفتو تمنا سے نے۔ اگہ دنیاداری نا وخت ءِ کرینس، ولدا نیست مسس، داسہ تمنا تخسہ تو اللہ جل جلالہ چاہک کہ کنا مے ئنا دوٹی درو اسکا اسک تو کریکہ۔ ثواب ءِ نے اللہ جاری تخک۔ اگہ چار پیسہ دنیا نا اسی تو نے کتویسہ، خناسہ بوزے چوٹ کریسہ، بجے تسسہ خواہوک آتیٹی، چبو کشیسہ یا تا، و داسہ کہ چار